سعودی عرب ءَ چہ بلوچستان ءِ حاجیانی آیگ بندات بوتگ۔ اولی حج فلائٹ ءَ چہ 324 حاجی کوئٹہ ءَ سر بوتگاں۔ اے ایس ایف ءِ ردا سعودی عرب ءَ چہ بلوچستان ءِ حاجیانی آیگ بندات بوتگ۔ کوئٹہ انٹرنیشنل ایئرپورٹ ءَ آیوکیں حجاجاں جے ایم پی آئی بلوچستان عبدالغفار میاں خیل ءَ وش اتک کتگاں ءُ حج آپریشن 10 جولائی داں برجاہ بیت۔ سعودی عرب ءَ چہ بلوچستان ءِ حاجیانی آیگ بندات بوتگ۔ اولی حج فلائٹ ءَ چہ 324 حاجی کوئٹہ ءَ سر بوتگاں۔ اے ایس ایف ءِ ردا سعودی عرب ءَ چہ بلوچستان ءِ حاجیانی آیگ بندات بوتگ۔ کوئٹہ انٹرنیشنل ایئرپورٹ ءَ آیوکیں حجاجاں جے ایم پی آئی بلوچستان عبدالغفار میاں خیل ءَ وش اتک کتگاں ءُ حج آپریشن 10 جولائی داں برجاہ بیت۔